خان کو پسند کریں یا نہیں کریں دا اسی عمران خان کو پسند کریں دے من دیکھو بھائی یا دیکھنے پی پی تے نون لیگ آ جولین 95 کنے 85 کنے کھڑ جولین اچھا اے وارے تے 5 سال کرے دے تے گبر بنے بیٹھن السلام علیکم ڈڈا وعلیکم السلام بابا ڈڈا کیا حال ہے دعائے خیر تیری خوش رہے حیاتی ہوئی تو سنو الحمدللہ شکر ہے بالکل فٹ فاٹ ڈڈا دے حالوں ٹھیک ہیں اللہ دی مہربانی حالی خیر سلاے کو تے اللہ وارے تے اچھا ڈڈا تو اے دسا اے ملک دے وچ اتنا مہنگائی جو تھی گئی ہے تہاڈے ویلے اتنا مہنگائی ہے کہ نہ ہے اوئے یار بادشاہ ہو اسا 200 روپے دا جوڑا ڈان دے نہیں واٹھے 200 روپے دا جوڑا جی ہاں جی ہاں 95 روپے دی خرید ہے 105 دی خرید ہے اچھا میں اپ گنہگار ہتھے واٹھے یعنی 95 روپے دا کی دے وے ڈان ہاں 105 دا 105 دا کی دے وے جی ہاں 200 دا تیرا تہاڈی عمر کیا ہے میری عمر تقریبا 72-73 سال 72-73 سال ہیں میں 51 سکول دے 51 دی پیدائش لکھیا ہویا ہاں اچھا یعنی 1951 ہے جی ہاں جی ہاں پڑھے ہوئے کیا جی ہاں اچھا جے ایک دو لفظ جان دے تے نا شان لکھ ویندو جی ہاں جی ہاں اچھا اچھا ڈڈا سارے ملک دے وچ مہنگائی جو تھی گئی ہے جی ان دی وجہ تسا کیا سمجھندو کیا ہے ان دی وجہ کوئی سیاسی جماعت ہے یا یہ کرپشن ہے کیا ہے کیوں تھی کرپشن ہو سی بیا ہن سیاسی جماعت کیا ہے ہن جڑے یہ کاروبار پہ کرنن ہر کوئی اپنی کرپشن واسطے ایویں نا بیا بیا کوئی مہنگائی جو کے تو واسطے مہنگائی پہ کرنن ہاں ہاں کیا چاچا ہن جتھا ونجو نا جی ہاں جی ہاں دوائی مہنگا ہر شے مہنگی ویسی کیا لات کھاون پیون دی چیزاں مہنگا اللہ دا سا اے 100 300 ایویں سمجھو جی ہاں اے جندانے لوکاں کنے گھن ویندے اسے پہروں اچھا دمبے پلے دے اسے شوقیا طور تے باجو لو ڈو بھیڑے نو شوقیا طور تے گھن ویندے اسے اچھا او پلے دے اسے قربانی رسیدا واسطے اچھا ایک سال ایک وچ تے 100 دے نا اچھا سبزی دال گھنے لون مرچ گھنے کیری شے گھنے بابا اچھا ہاں اچھا چاچا ہن جڑا نا اے چوکھے نے ماشاءاللہ بھیڈا تو جڑے چرندا ودی تقریبا 35 پاروں سن تقریبا 35 ہیں جی جی اچھا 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 پوتر تیرے پڑھیو ہیں بالکل ہیں بھائی اچھا ہن سکول ویندن یا کہنی ویندے ہاں ایک سکول 13ویں پہ پڑھتے 13ویں ہے چھوٹا جی جی اچھا ایک سعودی کھڑے اچھا سیالکوٹ کیا ہوتے ماشاء اللہ اچھا ایک جٹ کیے کھڑے سائیں پہلے وہ چلے دس کرا چاچا میری گال سن جی بابا جڑے نکڑے بال ہیں نا انہیں کو سکول لازمی بھیجو نہ سکول ویندے نہ نکے بعد پوترے بڑے سارے ویندے ٹھیک ہے پوترے اندر اترا ہو ہاں او جڑا تعلیم ہے نا تعلیم اگر وہ حاصل کر سن او تعلیم ہنے کو فائدہ دے سی بے شک کیونکہ کال کو جلے وڈے تھی سن انہیں دے اوتے کوئی حکمرانی نہ کرے انہیں کو صحیح غلط دا پتہ ہوے ٹھیک ہے اگر انہیں کنے تعلیم ہو سی تو پیچھے او یعنی کہیں دے تلے کام نہ کرے سن ٹھیک ہے آج دا دور ہے نا ڈڈا اے بہت اوکھا دور ہے اوکھا دور ٹھیک ٹھیک اچھا ڈڈا ہن آخر چ ایک چیز پوچھو تے جواب دے سے اچھا تو ہن عمران خان کو پسند کرندی یا نہیں کرندا اسی عمران خان کو پسند کرندے ہن دیکھو بھائی یا دیکھنے پی پی تے نون لیگ آ جولین 95 کنے 85 کنے کھڑ جولین اچھا اے وارے تے 5 سال کرے دے تے گبر بنے بیٹھن اچھا بالکل اچھا تسا ہن عمران خان کو پسند کرندو ہیں دیکھو سی ارادہ تھی میں اچھا اچھا ہن اگر ووٹ تھی میں نا تو ووٹ پیچھے بلے دا انشاءاللہ اچھا تھوڑا ڈھاکی دے میں تے تھوڑے ڈھاکی دے میں ووٹ بلے دا بلے دا دل نو ہوندے ہوں تین دا کوئی لے تارا یار یار کیا کرو مہنگائی نہیں
کیا گزارا ہونا سن کوئی زمیندار بھی ہے تے نہیں میں غریب کان سے کو نہ لوا زمینداری ہے الحمدللہ 16 17 وی گئے ہیں اچھا جی گزارا بن وے دے اچھا اچھا اوڑو بلا ہر شے مہنگی ہے تیل مہنگا بل مہنگا بجلی دے ہاں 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 ہر چیز مہنگی ہے سبزی لون مرچ گھنڑ اچھا اچھا بخار لنگ چنگ ہر شے مہنگی ہے اچھا اچھا پیچھے اخر پورا ہی بس مالک ہے اور رسیا دے ہاں ہاں صحیح ہے صحیح ٹھیک ہے دادا مہربانی بیا کوئی حکم ہے سلامت رہو مہربانی